اسلام عليڪم اسان هن وڊيو جي اندر اڄ سکنداسين ته ڪنهن به تصوير جو بيڪ گرائونڊ ڪيئن ريموو ڪبو آهي ۽ ٿمنيل جي لاء يا برٿ ڊي ڪارڊ ٺاهيو ٿا يا اهڙو ڪوئي به ايڊورٽائزنگ ڪارڊ ٺاهيو ٿا ۽ ان جي ان تي ڪا تصوير لڳائڻي آهي ۽ ان جو بيڪ گرائونڊ چئون پيا ته سموٿ ريموو ٿئي زبردست ريموو ٿئي ته اسان جي لاء هڪ زبردست ايپ آهي ريموو بي جي ۽ هيء انٽرنيٽ تي هلندي آهي ۽ انٽرنيٽ جي مدد سان توهان سمپل ون ٽچ سان توهان زبردست جيڪو آهي سو ان جو بيڪ گرائونڊ ريز ڪري سگهو ٿا. اچو ته اسان سکنداسين اڄ ريموو بي جي ايپ کي. سمپل هي اسان هن کي اوپن ڪنداسين پلي اسٽور تان ڊائونلوڊ ڪندو هي توهان جي هڪ سمپل آهي ۽ فري آهي توهان ان کي ڊائونلوڊ ڪندو ان کان پوء اپلوڊ اميج تي لڳائيندو جيڪا اميج توهان کي گيلري مان سليڪٽ ڪرڻي آهي مان هن کي البم مان ڪيان ٿو اتان وڃي ڪري جيڪا تصوير مون کي جنهن جو بيڪ گرائونڊ اريز ڪرڻو آهي اسان ان تي ڪلڪ ڪنداسين سو مان هي تصوير کڻي آيو آهيان سمپل ڪلڪ سان هن جو بيڪ گرائونڊ اريز ڪري ڏيندي. هاڻي هن جي اڳيون توهان کي ٻه آپشن ملندا. ڏسو هي تصوير ڏاڍي ڪليئر جيڪو آهي سو اسان جي ريموو ٿي چڪي آهي هن جو بيڪ گرائونڊ هڪڙو آهي ڊائونلوڊ هڪڙو آهي H D download. H D download کي لڳائيندو ته توهان کان هي ڪجهه منهنجي خيال ۾ ڪجهه پيسا وغيره هنن جا هوندا آهن ۽ يا ڪوئي هنن جو اهڙو ڪو هوندو آهي سلسلو. اسان سمپل هن کي ڊائونلوڊ ڪنداسين. ڊائونلوڊ تي لڳائيندؤ ته هيء آٽوميٽيڪلي توهان جي گيلري ۾ سيو ٿي ويندي. هاڻي گيلري ۾ ڪهڙي انداز ۾ سيو ٿيندي اها ڳالهه ذهن ۾ رکجو ته هيء پي اين جي فارميٽ ۾ ٿيندي. هاڻي P N G format ۾ ۽ simple J P G ۾ ڇا فرق هوندو آهي؟ پي اين جي فارميٽ ۾ خالي هيء جيڪو آهي سو تصوير توهان جي جيڪو آهي سو سامهون ايندي. جڏهن توهان پڪسل ليب ۾ ايپ ۾ کوليندؤ ته هيء تصوير خالي ايندي. پر جي پي جي اهو هوندو آهي ته توهان جي ان جي پويان ان جو بيڪ گرائونڊ به ايندو. سو اچو ته اسان پنهنجو پڪسل ليب ۾ هن کي کولي ڏسون ٿا. اسان پڪسل ليب ايپ کولينداسين ان کان پوء مطلب تي سمپل هن جڳهه تي اسان ڪلڪ ڪنداسين امپورٽ ڪنداسين امپورٽ ڪري اسان هيء تصوير کڻي اينداسين اوڪي ڪنداسين توهان ڏسو ته هيء تصوير اسان کي سمپلي پڪسل ليب ۾ ملي وئي آهي جنهن سان اسان فردر ڪا به نئين شيء ٺاهي سگهون ٿا سو اسان نيڪسٽ وڊيو جي اندر ان ئي تصوير تي برٿ ڊي ڪارڊ به ٺاهڻ سکنداسين سو گڏ جو سنڌي ٿاٽ سان والسلام عليڪم ورحمة الله.